مثل آسمان دے ستاریاں دی کار ہن پئے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی عادت مبارک ہئی کہ آپ دے موجودگی دے وچ اگر کوئی ارد گرد جنازہ ہووے، حضور خود پڑھیندے ہن۔ سبحان اللہ۔ تے ہک شخص فوت تھیا تاں حضور کوں جنازے کیتے عرض کیتی ڳئی، حضور نے انکار فرمایا، فرمایا، اساں جنازہ نہیں پڑھیندے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی، حضور، تساں ہر کہیں دا جنازہ پڑھیندے وے، کہیں دا انکار نہیں وے کیتا اڄ تک، ایندا جنازہ پڑھݨ توں کیوں انکار فرمایا وے؟ حضور نے فرمایا کہ اے بندہ میرے عثمان دے نال بغض رکھدا ہے۔ توبہ استغفر اللہ۔ اے بندہ میرے عثمان دے نال بغض رکھدا ہے۔ حضور نے امت کوں پیغام ݙے چھوڑیا قیامت تک، جیڑھا میرے عثمان دا کوئی نہیں، میں محمد دا وی کوئی نہیں۔ ہاں، سبحان اللہ۔ عثمان غنی حضور دے سچے عاشق ہن۔ محبت دا ہک اپݨا انداز ہوندا ہے تے محبت اپݨے رنگ ݙکھیندی ہے۔ عثمان غنی عرض کریندن، حضور، میں نوکر دی دعوت قبول کرو۔ ہاں، میرے گھر غریب خانے تشریف گھن آوو۔ حضور نے دعوت قبول کیتی چا۔ حضور روانہ تھئے، آپ دے خادم وی نال ہن۔ عثمان غنی حضور دے نال نال ٹردے پئے تے حضور دے قدماں دی گنتی ودے کریندن۔ حضور نے فرمایا، عثمان، خیر تاں ہے، تساں ساݙے قدماں دی گنتی کیوں کریندے ودے وے؟ عرض کیتی، حضور، میں محبت رکھداں، دل دے وچ حب رکھداں، اور میں دعوت کیتی ہے تے نیت کر کے آیاں، آپ دے کاشانہ نبوت توں جتنے قدم میرے غریب خانے تک تھیسن، اتنے میں غلام اللہ دے راہ تے آزاد کر چھوڑے۔ سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ اے محبت مصطفیٰ ہے، اے ادب مصطفیٰ ہے پیا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، ایݙوں ادب تے محبت ݙیکھو آپ دی، تے حضور نے کیا پیغام ݙتا ہے؟ فرمایا، جیڑھا میرا عثمان دا کوئی نہیں، او میں محمد دا وی کوئی نہیں۔ ہاں، واقعی بے شک۔ لوگ تاں اتھاں وی چلے ویندن نا، صدیق اکبر سئیں تک۔ کتاب دا ناں ہے جامع المعجزات، مصر دی لکھی ہوئی ہے، اوندے اندر اے روایت موجود ہے۔ مدینہ طیبہ دے اندر ݙو بندے حضور علیہ الصلوٰۃ والسلام کوں ملݨ ویندے پئے ہن، لیکن جتھوں گزردے پئے ہن نا، اتھے کتی ٻیٹھی ہے، اس کتی نے انہاں بندیاں کوں پٹ گھدا۔ ذرا توجہ رکھسو، ڳالھ سادی ہے لیکن من اچ اتر ویسی۔ اس کتی نے انہاں بندیاں کوں پٹ گھدا۔ او بندے حضور دی خدمت اچ پہنچے، عرض کیتی، حضور، اساں تہاݙی زیارت کیتے آندے پئے سے، تہاکوں ملݨ کیتے آندے پئے ہاسے، لیکن ساکوں کتی نے پٹ گھدے۔ حضور نے فرمایا، ڄلو کتی کول پچھ گھندے ہیں۔ حضور نے اے نہیں فرمایا کتی ہئی، پٹ گھدے، جانور ہئی۔ حضور نے فرمایا، ڄلو کتی کول پچھ گھندے ہیں۔ او وی نال ہن تے حضور تشریف گھن ہن۔ کتی دے قریب جب حضور پہنچن نا، تے کتی دی وی محبت تے ادب ݙیکھو، جتھاں حضور نے قدم رکھے ہن، کتی انہاں قدماں کوں آ کے چمݨ ٻہہ ڳئی۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ حضور نے فرمایا، اے ݙاڈھی کیتی ٻیٹھی ہیں، ایݙوں ساݙے قدماں دے نشاناں کوں چمدی ہیں، اوݙوں ساݙے مہماناں کوں پٹیندی ہیں۔ ہݨ کتی دا جواب سݨو۔ عرض کیتی، حضور، اے ݙوہیں اتھوں گزردے پئے ہن، ابو بکر تے عمر کوں غلط آہدے ویندے ہن، انہاں دے خلاف ڳالھیں کریندے ویندے ہن، میرے کول برداشت نہیں تھیا، میں پٹ ڳیا۔ ہاں، سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ صحابہ دے بے ادب تے گستاخ کوں مدینے دے کتے وی قبول نہیں کریندے تے محبوب قبول کیویں کریندے؟ سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ صحابہ دے احسانات کتنے ہن تہاݙے اتے؟ اللہ اکبر۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا صدیق اکبر کوں، صدیق، اپݨیاں نیکیاں دا چوتھائی حصہ میکوں ݙے۔ عمر فاروق کوں فرمایا، عمر، اپݨیاں نیکیاں دا چوتھائی حصہ توں ہی میکوں ݙے۔ سوہݨا، کیا کریندے وے؟ آپ ہی مالک ہیوے۔ اساں خادم، آپ دے نوکر، سب کجھ آپ دا ہے، ساری زندگی وی آپ دی ہے، لیکن کیا کریندے وے؟ حضور نے فرمایا، قیامت آلی ݙیہاڑ میرے ہیݨے غلام تاں ہوسن، کمزور تاں ہوسن، اے تہاݙیاں نیکیاں انہیں کوں ݙیسوں۔ انہاں عرض کیتی، سوہݨا، آپ مالک ہیوے۔ حضور نے فرمایا، نہیں، نہیں، اے تحریر لکھی پئی ہے، اتھاں سائن کر چھوڑو کہ چوتھائی تساں ہی ݙتی ہے تے چوتھائی تساں ہی ݙتی ہے۔ صدیق اکبر سئیں نے وی سائن کر چھوڑا، عمر فاروق سئیں نے وی سائن کر چھوڑا۔ اے معاہدہ تھی ڳیا ہے غلاماں تے آقا دا۔ حضور او کاغذ گھن کے ٻیٹھن، جبریل امین حاضر خدمت ہے، عرض کیتی، حضور، اللہ آپ کوں سلام ݙیندا ہے۔ سلام دے بعد رب نے فرمایا، میرے محبوب کوں ونڄ کے آکھو، اے جیڑھا معاہدہ کیتی ٻیٹھے وے، اے کاغذ رب منگدا ہے، اے کاغذ ساݙے کن بھیڄو۔ جبریل کوں حضور نے کاغذ ݙے چھوڑا، جبریل کاغذ چا کے ڳیا، واپس ولا تے حضور نے فرمایا، کاغذ کتھاں ہیوی؟ آکھے حضور، اللہ فرمیندے میرے محبوب کوں ول میرا سلام ݙے کے آوو تے محبوب کوں ݙسا کے آوو، آکھو کہ میں اس کاغذ دے اتے میکائیل تے اسرافیل دے سائن وی کرا چھوڑن تے عرش دے اتے رکھ چھوڑے می۔ سوہݨا، جیویں تساں معاہدہ کر چھوڑے، میں رب قیامت آلی ݙیہاڑ ایویں کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ہن صحابہ حضور دے۔ سبحان اللہ۔ لیکن خدارا، میں تاں سوشل میڈیا دی ڳالھ کر ڳیاں، سٹیجاں دے اتے وی، سٹیجاں دے اتے، اہل سنت دے سٹیجاں دے اتے، اہل بیت دی محبت دے وچ آ کے، او کیسی محبت ہے بھئی کہ جیڑھی تہاکوں صحابہ توں دور کریندی پئی ہے، یا صحابہ دی محبت دی آڑ دے وچ اہل بیت دی توہین کریندے پئے وے؟ میں سادہ جیہا بندہ ہیمی، ݙو لفظاں دے وچ عرض کرݨا چاہنا کہ تساں انہاں چیزاں توں دور رہ کرو، انہاں تنظیماں توں، انہاں چیزاں توں۔ جتنا تھی سڳدے اللہ رسول دی عبادت کرو، فرمانبرداری کرو، اور دین دی جتنی خدمت کر سڳدے وے کرو، لیکن کہیں تنظیماں دے وچ شامل تھیندے وے تاں ݙیکھ بھال کے شامل تھئے کرو، کیونکہ تنظیم وچ بندہ وڑ کے مجبور وی تھی کھڑدا ہے۔ ایݙوں پیسے دی جھلک ہوندی ہے، پیسہ ݙکھایا ویندا ہے، ول سٹیج دے اتے بیان کرائے ویندے ہن۔ اہل سنت دا عقیدہ اے ہے کہ حضور دی ہر نسبت دا عدم ساݙے اتے لازم ہے۔ سبحان اللہ، سئیں، ماشاء اللہ۔ حضور دے صحابہ ہوون یا حضور دی اہل بیت ہووے، حضور دے منݨ والے، حضور دے مدینے طیبہ دے کانٹے وی ہوون، اساں تاں انہاں نال وی محبت کرݨ والے لوگ ہیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر وی حضور نے پہلے ݙتی ہے۔ حضور نے فرمایا، "عثمان فی الجنۃ۔" فرمایا، "لوگو، عثمان میرا جنتی ہے پیا۔" جنہاں دے بارے حضور نے ترازو دے اتے رکھ کے عثمان پیا، اڄ دے لوگ کیا آکھݨ والے ہیں؟ نہیں جاتی انہاں پکیزیاں دے اتے ڳالھ کرݨ دی۔ حضور نے فرمایا، "لوگو، ہر نبی دا کوئی رفیق ہوندا ہے، میں محمد دا رفیق جنت دے وچ عثمان ہے۔" ہاں، سبحان اللہ، سئیں، ماشاء اللہ۔ جیکوں حضور اپݨا رفیق بݨا کے ڳئے ہن، جنت دا ساتھی بݨا کے ڳئے ہن۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام پہاڑ دے اتے سوار تھئے، اور حضور جب پہاڑ تے سوار تھئے، صدیق اکبر سئیں وی نال ہن، عمر فاروق وی نال ہن، عثمان غنی سئیں وی نال ہن۔ تاں حضور دے جب پہاڑ دی چھاتی تے قدم آئن، پہاڑ جھمݨ لڳ ڳیا ہے، وجد اچ آ ڳیا ہے، خوشی دے وچ کہ اللہ دے محبوب میرے اتے سوار تھی ڳئے۔ تاں حضور نے اپݨے پاؤں مبارک نال ٹھوکر ماری ہے، فرمایا، "اے پہاڑ رک ونڄ، تیکوں پتہ نہیں، تیݙے اتے ہک نبی، ہک صدیق اور ݙو شہید سوار ہن۔" سبحان اللہ، ماشاء اللہ۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر وی حضور نے پہلے ݙے چھوڑی۔ تساں سݨا ہوسی، امام حسین دا پاݨی بند تھیا ہے۔ جی۔ عثمان غنی دا وی پاݨی بند تھیا ہے۔ 40 ݙیہاڑاں محاصرہ رہ ڳیا۔ حضرت امام حسن تے حسین نواسۂ رسول، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جیڑھا دروازہ ہئی گھر دا، اوندے ٻاہروں پہرہ ݙیندے کھڑے۔ ذرا اے منظر وی تاں ݙیکھو نا، انہاں دیاں محبتاں کوں وی تاں ݙیکھو نا۔ لیکن آپ دی شہادت ایک عجیب و غریب بݨدی پئی، عجیب واقعہ ہے پیا۔ غلط فہمیاں تھئین، معاملہ ایں حد تک لڳ ڳیا ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں شہید کر ݙتا ڳیا۔ 18 ذوالحج دی ݙیہاڑ ہے، جمعے دی ݙیہاڑ ہے پئی، آپ کوں شہید کیتا ڳیا۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں سݙوایا اپݨے کولوں۔ سݙوا کے تاں حضور علیہ الصلوٰۃ والسلام نے انہاں دے کن دے وچ راز و نیاز دیاں ڳالھیں کیتیاں۔ جب حضور ڳالھیں کریندے رہے، ارشاد فرمیندے رہے، عثمان غنی دا چہرے دا رنگ تبدیل تھیندا رہیا۔ سبحان اللہ۔ جب اے لوگاں نے محاصرہ کیتا آپ دے گھر مبارک دا، اس ٹائم لوگاں نے آکھیا، آپ حاکم وی ہن، حکومت آپ دی ہئی، فوج آپ دے زیر دست ہئی، ہک حکم دی مار ہئی سب کجھ۔ لیکن آپ نے فرمایا، میرے محبوب نے میکوں فرمایا ہے، عثمان، تیکوں لوگ شہید کریسن، لیکن توں صبر کریں۔ سبحان اللہ۔ میں مدینے طیبہ دے اندر خون ریزی نہیں چاہندا، میں اپݨی خاطر تلوار نہیں اٹھاوݨا چاہندا۔ جیڑھے آپ دے زر خرید کیتے غلام ہن، انہاں کہیا، سوہݨا، ساکوں حکم فرماؤ چا، اساں انہاں نال لڑ وینے ہیں۔ آپ نے فرمایا، تساں اے ڳالھ کریندے وے، ونڄو، میں تہاکوں اللہ دی رضا دی خاطر آزاد کر چھوڑاں۔ ہاں، سبحان اللہ، سبحان۔ میݙے غلام ہی نہ رہو، تہاکوں بے چینی تھیندی پئی ہے۔ میں محبوب دا سبق پڑھا ہویا ہے۔ آپ قرآن دی تلاوت فرمیندے بیٹھے۔ جب آپ کوں شہید کیتا ڳیا اور آپ دا خون دے قطرے قرآن دے اتے ڈھٹھے، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم، عنقریب اللہ تہاکوں کفایت کر چھوڑیسی، او اللہ ڄاݨدا وی ہے تے سݨدا وی ہے۔ سبحان اللہ، بے شک سئیں، ماشاء اللہ۔ اللہ اکبر۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کوں بے دردی دے نال پیاسا، گھر دے اندر محصور شہید کر ݙتا ڳیا۔ اور عثمان غنی نے اس ٹائم فرمایا لوگاں کوں کہ میرے قتل توں باز آ ونڄو، اگر تساں میرا قتل کیتا، امت دے اندر فتنے برپا تھی ویسن۔ عثمان غنی دی شہادت دے بعد امت ونڈی ڳئی ہے۔ کتنیاں جنگاں آپت وچ لڑیاں ڳئیاں، صحابہ دی آپت وچ کتنیاں جنگاں تھئیاں۔ ݙو جنگاں تاں ٻہوں وݙیاں نامی گرامی۔ اللہ اکبر۔ اے عثمان غنی دی شہادت توں پہلے سارے معاملے ٹھیک کھڑے ہن، بالکل کوئی مسئلہ نہ ہے۔ آپ دی شہادت دے بعد اسلام دے اندر بہت بڑی دراڑ پے ڳئی۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ ساکوں حضور علیہ الصلوٰۃ والسلام دی ہر نسبت دا ادب، محبت تے احترام نصیب فرماوے۔ آمین۔ اور صحابہ دیاں محبتاں ساکوں نصیب فرماوے۔ آمین۔ اور انہاں پاک لوگاں دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اے مؤذن جیڑھے اڄ کل مسیداں دے ہن پئے، اے خوش ہو ونڄن۔ عثمان غنی سئیں نے مؤذن دی تنخواہ مقرر فرمائی ہے۔ سبحان اللہ۔ جیڑھی جمعے دی پہلی اذان ہے، اے تہاݙی تے میری سہولت کیتے ہوݨے پئی۔ گھنٹہ ݙیڈھ پہلے اذان ݙتی ویندی ہے۔ اے اذان وی عثمان غنی سئیں نے شروع فرمائی۔ سبحان اللہ۔ نہ تے اذان تھیندی ہے، خطبے شروع تھی ویندے ہن۔ لوگ پہلے ونڄ کے ٻہندے ہن۔ ول لوگاں دے وچ سستی آ ڳئی، کم کار، لوگ دور دراز سفر تے ویندے ہن، ولدے ہن کم توں، غسل کرنا۔ عثمان غنی نے لوگاں دی بہتری بھلائی دی خاطر، آسانی پیدا کرݨ دی خاطر، اے جمعے دی جیڑھی پہلی اذان ݙتی ویندی ہے، آپ نے شروع فرمائی۔ سبحان اللہ۔ منیٰ دے وچ ویندے وے حج کرݨ، اتھاں خیمے تک ݙسدے پئے ہن چٹے رنگ دے، اے خیمے وی عثمان غنی سئیں نے لوائے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ انہاں دی خدمات کوں قبول فرماوے۔ آمین۔ اور ساکوں انہاں دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ آمین۔